سرخط مهمترین خبرها: طلب 2 سناتور آمریکایی از رئیس جمهوری تاجیکستان به سرکوب آزادی بیان خاتمه دهید. پوتین گفت 50,000 دیگر را برای جنگ علیه اوکراین فرستادند و نماینده پرزیدنت قرقیزستان به نزد طالبان رفته است. درود بیننده عزیز، خوش آمدید به برنامه نوید بامدادی. امروز 8 نوامبر است و ساعت در دوشنبه 9. برنامه را از یک خبر دیگر آغاز میکنیم. کمیته حالتهای فوق‌العاده تاجیکستان میگوید که بارانگری ها در کشور روز 8 نوامبر نیز ادامه خواهد کرد. این نهاد در خبرنامه گفته است باران‌های شدید می‌توانند سبب آمدن سیل، ریزش سنگ در ناحیه‌های کوهی و نزدیک کوهی، ولایت‌های ختلان، سوغد، ناحیه‌های تابع جمهوری و همچنین قلمرو ناحیه درواز ولایت مختار کوهستان بدخشان شوند. کمیته حالتهای فوق‌العاده از ساکنان دعوت کرده است که موقتاً از سفر به منطقه‌های کوهی، قونوچین هیزم، شکار و ماهیداری خودداری کنند. قریب یک هفته است که تاجیکستان شاهد بارانگری ها است و این حالت باعث آمدن سیل در چندین منطقه کشور گردید. در روزهای اخیر همچنین رفوعات در چند راههای کشور به خصوص راههای کوهی نیز مشکل شده است. بینندگان عزیز، برخی شما درباره راه دوشنبه چناق از ما سوال کردید. طبق اطلاع شرکت ایرس مسئول نگهبانی این راه که از رانندگان مبلغ میگیرد، رفوعات در یگانه مسیر به شمال کشور فعلا باز است و تنها برای ماشین‌های بارکش محدودیت جاری کرده شده است. یک روز پیش در پی برفباری ها 10 ماشین در این راه درمانده بودند. 2 سناتور آمریکایی از افزایش تعقیب و خشونت علیه خبرنگاران و ناکامی حکومت برای حفظ آزادی بیان در تاجیکستان اظهار نگرانی کردند. جیم ریش سناتور بلندپایه و بوب منندز رئیس کمیته رابطه های خارجی سنا در نامه به پرزیدنت تاجیکستان از حبس به گفته‌شان خودسرانه خبرنگاران و تعقیب کارمندان رادیوی آزادی شکایت کردند. آنها روز 2 نوامبر نوشتند شدت گرفتن سرکوب‌های اخیر علیه روزنامه‌نگاران و رسانه‌های مستقل به خصوص همکاران بخش تاجیکی رادیوی اروپای آزاد رادیوی آزادی باعث نگرانی عمیق ما شد. سناتوران آمریکایی در ادامه میگویند حبس خودسرانه، تعقیب با انگیزه‌های سیاسی و تعقیب خشونت آمیز کارمندان رادیوی آزادی غیر قابل قبول است. در نامه جیم ریش و بوب منندز به امام علی رحمان خواسته شده است که حکومت تاجیکستان همگونه خشونت و تهدید را به ضد ژورنالیستان بس کند. سناتوران آمریکایی یادرس شدند که سال 2019 نیز در پیوند به اکریدیتاسیا یا پروانه کار خبرنگاران رادیوی آزادی در تاجیکستان به رئیس جمهور نامه فرستاده بودند. انتظار پاسخ فوری هستیم. افزودند آنها حکومت تاجیکستان هنوز اعلان نکرده است که آیا نامه سناتوران آمریکایی را گرفته و یا نه و پاسخش چه خواهد بود. نامه سناتوران آمریکایی در حالی است که در نیم سال اخیر 7 خبرنگار و بلاگر در تاجیکستان دستگیر و 4 نفر آنها زندانی شدند. قسمی از کارمندان رادیوی آزادی سالها باز از پروانه کار محرومند. یک گروه از رانندگان ماشین‌های بارکش در مرز تاجیکستان و ازبکستان از فعالیت اداره گمرک ازبکستان شکایت دارند. این رانندگان میگویند برای گذشتن از گمرک ازبکستان مجبورند که قریب 1 هفته منتظر بمانند. زرنگیز نوروزشاه با جزئیات بیشتر. این همه احوال ماشینا را ماندگی از حساب اوچرتی لازمه. این ماشین‌های باربر در گذرگاه فاتح آباد تاجیکستان و اویبک برای گذشتن به سمت ازبکستان نوبت ایستادند. راننده‌ها شکایت دارند که 3-4 روز باز در راه بند ماندند و جانب ازبکستان به آنها اجازه نمی‌دهد که سری وقت گذرند. سلام علیکم. من امروز 6 نوامبر سال 2022 اوچرتی گرانیسه فاتح آباد راننده‌های ماشین‌های باربر گفتند در گذرگاه فاتح آباد تاجیکستان و اویبک ازبکستان تا بیش از 100 ماشینی باربر درمانده است. تاجیکستان کار کنه، ازبکستان کار نکنه. نه اینجا توالت باشه، نه آشخانه باشه، نه یگان چی باشه. بعد کشتینی قزاق ما ایستادیم، یگان چی نیست که خوریم گیریم. این چی به نظامی است؟ روز سیوم است که در اینجا بند ماندیم. گذشتن نمیتوانیم. نمیدانیم کی کار نمیکند، تاجیکستان یا ازبکستان، اما ما گذشتن نمیتوانیم. ماشین‌های بارکش که سمنت و میوه خشک و مسئله ساختمانی دارند باید به ازبکستان، روسیه و کشورهای دیگر حرکت کنند.
ронандаҳо мегӯянд дар марз бо ӯзбекистон онҳо 3 моҳ боз ҳамин мушкилро доранд ва фақат барои гузаштан аз гузаргоҳ чанд рӯз навбат мепоянд. Mana biz O'zbekiston shopirlari ham sherda turibmiz. ронандагони ӯзбекистонӣ ham инҷо истодаанд. Як ҳафта аст ки дар инҷо дар мондем. Гузаргоҳи Ӯзбекистон аслан кор намекунад. Хоҳанд кор мекунанд, нахоҳанд не. инҷо на фақат ронандагони ӯзбекистонӣ, балки қазоқҳо, тоҷикҳо, белорусҳо дар азоб ҳастем. ҳоҷатхона нест, ҳаммом нест, ошхона нест. 5 рӯз мешавад ки инҷо хобем. лекин дар 5 рӯз фақат 10 ё 15 мошин ба Ӯзбекистон ворид шудааст. мо дар азобе мунтазирем. Bo'lmaydi, bu shopirlar qiynalib ketdi. ронандаҳо дар банд мондани мошинҳо кормандони гумруки ӯзбекистонро айбдор мекунанд ки сари вақт мошинҳоро тафтиш ва иҷозаи убури марзро намедиҳанд. онҳо мегӯянд аз ин вазъ мақомоти ду кишварро огоҳ кардаанд. аммо дар вазорати корҳои хориҷӣ ва хадамоти гумруки ӯзбекистон ба радиои озодӣ гуфтанд аз ин мушкил хабар надоранд. як масъули хадамоти гумруки ӯзбекистон гуфт онҳо ин вазъро тафтиш хоҳанд кард. миёни тоҷикистону ӯзбекистон 16 гузаргоҳи марзӣ амал мекунад. пас аз сард шудани равобит бо қирғизистон ва баста шудани сарҳади он кишвар, дар ҳоли ҳозир ӯзбекистон барои шаҳрвандони тоҷикистон ва ронандаҳои мошинҳои боркаш ягона роҳи расидан ба Русия ва дигар кишварҳои хориҷӣ аст. президенти русия ولادیمیر پوتین گفت در حال حاضر نزدیک 80,000 شهروند بسیج شده کشورش در حدود اوکراین بوده، 50,000 نفر آنها در جنگ اشتراک میکنند. مدیازان و نووایا گازتا ابتدای ماه نوامبر از کشته شدن 115 شهروند روسیه خبر دادند که در دایره معرکه سفربری یا موبیلیزاسیا به جنگ اوکراین فرستاده شده بودند. رسانه ها گفتند به احتمال زیاد شمار واقعی کشته شدگان سفربر شده خیلی بیشتر است. معرکه سفربری در روسیه ناراضی‌های زیاد را در داخل این کشور به میان آورد و هزارها نفر از روسیه فرار کردند. نماینده مخصوص پرزیدنت قرقیزستان عاید به سفارش‌های مخصوص طلعتبگ مصدقوف برای ملاقات با نمایندگان گروه طالبان به شهر کابل افغانستان رفته است. مصدقوف در جریان این سفر با عباس استانکزی معاون اول وزیر امور خارجه، عبدالغنی برادر معاون سروزیر و عبدالسلام حنفی معاون رئیس حکومت طالبان در افغانستان دیدار و گفتگو کرده است. بنا به خبر رسمی جانب‌ها مسائل امنیت منطقه، رشد مناسبت‌های دوجانبه تجاری و اقتصاد و امکان ارائه کمک‌های بشردوستانه به مردم افغانستان را بررسی کردند. بخش یک روز تاریخ را همکارم خرامان بقازاده تقدیمتان می‌کند که مهمترین تحولات تاریخی در روز 8 نوامبر را فرا می‌گیرد. 8 ноябри соли 2011 додгоҳи шаҳри Қурғонтепа ду халабони ширкати Ролкан шаҳрванди Русия Владимир Садовничи ва шаҳрванди Эстония Алексей Руденкоро барои убури ғайриқонунии ҳарими ҳавоии Тоҷикистон ба 8.5 соли маҳбаси низома шадид маҳкум кард. дар посух ҳукумати Русия бо эълони вокуниши баробар садҳо муҳоҷири тоҷикро аз Русия ронд. дар расонаҳои Русия ҳамлаи бесобиқа зидди Тоҷикистон роҳандозӣ шуд. зери ин фишорҳо мақомоти тоҷик маҷбур шуданд пилотҳоро баъди 2 ҳафтаи ҳабс озод кунанд. ба кодекси ҷиноии Тоҷикистон рӯзи 8 ноябри соли 2016 барои таҳқири пешвои миллат ҷазои ҷиноӣ ҷорӣ шуд ки то 5 соли зиндонро пешбинӣ мекунад. ин ҷазо дар доираи қонуни соли 2016 дар бораи пешвои миллат ҷорӣ шуд ва дафъатан мавриди интиқоди ҳомиёни ҳуқуқ қарор гирифт. ҳолатҳои ками таҳқири президент дар Тоҷикистон расонаӣ шудааст, вале матбуот дар бораи маҳкумияти чанд нафар аз ҷумла муҳоҷири корӣ Умар Муродов ва ҳуқуқшинос Бузургмеҳр Ёров хабар додааст. ноябри соли 2015 дар маркази ноҳияи Ховалинг бузургтарин ҳайкали восеъ гузошта шуд ки як қаҳрамони мардумӣ ба шумор меравад. ин ҷувозкаш аз балҷувон солҳои 1885-1888 бар зидди зулми аморати Бухоро ва бекҳои моли мардумхӯр ошӯб хезонд, вале дар ниҳоят шикаст хӯрд. қаблан дар ноҳияи восеъ ҳам як муҷассамаи ӯро гузошта буданд. шӯриши восеъро нависанда Сотим Улуғзода дар як романе тасвир кард ки хеле маъруф шуд. قرب روبل روسیه و هم دلار آمریکایی شبانه روز گذشته تقریباً به تغییر بود. صبح امروز در بانک‌های تجارتی تاجیکستان 1000 روبل روسیه به 161 سوم و 50 درم برابر است. 100 دلار آمریکایی باشد به 10 سوم و 80 درم عوض می شود. قرب رسمی بانک ملی تاجیکستان برای امروز 8 نوامبر چنین تعیین شده است.
بینندگان عزیز، این آخرین بخش از برنامه نوید بامدادی بود. منتظر نظر و پیشنهادهای شما هستیم. برایتان روزی با قرار تمنا میکنیم.